مڑاداریں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں مائنز اینڈ منرل ایکٹ ءِ حوالہ کہ ایشی ءِ عمل درآمد، ایشی سرا عمل درآمد دارگ بوتا ءُ اے بل کہ استیں دوبارہ اسمبلی ءَ پیش کنگ بی۔ گوستگیں بازیں وھداں ما گندیں کہ ایشی سرا بحث بوتا، جتائیں اپوزیشن پارٹی کہ استاں، آہاں اے بل ءِ حوالہ پٹیشن دائر کتا، لشکر رئیسانی صاحب ہم پٹیشن دائر کتا۔ تو بلوچستان ہائی کورٹ ءَ ہمے گوشتا کہ اے درستیں پٹیشن کہ استیں یکجا گوشدارگ باں۔ تو بنیادی طور ءَ ما چیزی قانونی نکات کہ استاں، 18ویں ترمیم ءَ پد مائنز اینڈ منرلز کہ استاں، آ وفاق ءِ حوالہ چون کنگ باں۔ تو چیئرمین آصف بلوچ صاحب مئے گومرداری کنگا ایں، سینئر سیاسی رہنمائی، سینئر وکیل، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم چیئرمین صاحب۔ وعلیکم السلام واجہ۔ جی، باز منت وار سر، تو وت کشتا مئے مراگش ءَ ہوار ئے۔ تو چیئرمین صاحب، چونکہ تو یک سینئر وکیل ئے، چیزی قانونی نکتہ ما تئی دیما ایر کنیں۔ تو بنیادی طور ءَ اے ایکٹ کہ استیں، مائنز اینڈ منرل ایکٹ، اے وھدے کہ بلوچستان اسمبلی ءَ پاس کنگ بوتگا، تو نہ صرف اسمبلی ءَ نشتگیں اپوزیشن جماعت کہ استاں، آہانی بازیں اعتراضات استاں، بلکہ دگہ سیاسی رہنما یا اسمبلی ءَ ڈن نشتگیں سیاسی جماعت کہ استاں، آہاں بلوچستان ہائی کورٹ ءَ پٹیشن ہم دائر کتگا۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ 18ویں ترمیم ءَ پد اے مائنز اینڈ منرل ایکٹ کہ استیں، ایشی ءِ ضرورت ایں بلوچستان اسمبلی ءَ؟ منی خیال ءَ ایشی ضرورت و نہ ایں۔ بہرحال، بعضے چیزانا اضافی طور ءَ چونکہ ادا ایکسٹینڈ کنگ بی، تاکہ یک رائٹ کریئیٹ کنگ بی، بہ بی، ما تو محسوس کناں کہ اے 18ویں ترمیم ءَ کہ ہرچی پاور ڈیلیگیٹ کنگ بوتگاں پروونشل گورنمنٹ ءَ، ہائی بنیادی طور ءَ وائلیشن ایں۔ ہو با کانسٹیٹیوشنلی اے وا well known and settled principle ایں کہ وقت یک کنکورنٹ لسٹ ایشو بی، تو آودا کہ استیں فیڈرل اوپینین یا فیڈرل لیجسلیشن یا فیڈرل سپرمیسی زیادہ حاوی بی۔ مطلب ایش ایں کہ بلوچستان ءِ اگر ریسورسز آنا ما بچاراں کہ مائنز اینڈ منرل ایکٹ ءِ توکا کور کنگ بوگا ایں، مطلب بیسک ایش ایں کہ انٹینشن آف لیجسلیچر چے بوتا اور پاورز ڈیلیگیشن 18ویں ترمیم ءِ تہا چے ایں۔ سوال ہمیشی ایں، صرف ایدا کہ استیں یک کونسل بنائینگ بوگا ایں تاکہ کونسل، چونکہ ویٹو پاور ایں، گوشگ بی ہر ٹائم ءَ چیزے ءَ را ویٹو کنگ بی، ہا بی۔ تو ما گوشاں کہ ایش نہ کہ صرف ایشی اپوز کنگی، بیسک سینس آف انٹرپریٹیشن ایشی ضرورت ایں کہ آیا اے بلوچستان ءِ، بلوچستان ءِ پبلک ءِ واسطہ، بلوچستان ءِ جغرافیہ ءِ واسطہ، بلوچستان ءِ مخلوق ءِ مستقبل ءِ واسطہ کارآمد ایں یا کہ استیں ایشی سرا چون یک ویٹو پاور نشتہ، چونکہ پیش آ، تو اے بیسیکلی ما محسوس کناں کہ اے 18ویں ترمیم ءَ چونکہ یک گپے بوگا ات کہ رول بیک کنگ، اے باقاعدہ یک ٹیکٹس، یک طریقہ کارے کہ 18ویں ترمیم ءَ ہمے ڈولا فنکشن لیس بکاں، تو بس ہائی ضرورت دیما نہ کپی۔ ما محسوس کناں سر وائلیشن آف the لا اے، باید اے گورنمنٹ ءِ شریں اسٹیپ بوتا کہ ہا وتی اسٹیپس آنا بیک کو، بلکہ اوپینین زورگ بہ بی اور اوپینین ادا کہ استیں، اگر پارلیمان ءِ یعنی لیجسلیٹو باڈی ءِ اگر انٹینشن ءِ ضرورت ایں تو high interpretation subject to legal experts ایں سر۔ تو آہودا کہ استیں باید بازیں مردم کہ استیں آن بورڈ کنگ بہ باں اور بلوچستان ءِ مخلوق ءِ ہما کہ نمائندہ جماعت آں بلوچستان ءِ مخلوق ءِ فیوچر ءِ واسطہ معاملاتاں اگر سیکیور بکناں تو ما محسوس کناں کہ گوستگیں کہ ایکٹ بوتہ کہ دارگ بوتہ انوں اپوزیشن ءَ گوں گپ بی، بلکہ ادا ہرچی کہ اسٹیک ہولڈرز ہستاں، ہر کسے وتی چاہے لیگل اوپینین اے یا لیگل ایکسپرٹی اے، تو ہما بابت ءَ کہ استے اور خصوصاً اے سبجیکٹ ءَ گوں مائنز اینڈ منرلز، اے سبجیکٹ ءَ جیولوجی ءَ گوں یا جیولوجیکل سرویز ءَ گوں مطلب ایفیلیٹڈ مردم باقاعدہ آن بورڈ کنگ بہ بنت تاکہ مطلب ایکومولیٹو اور کلیکٹو انٹرسٹ آف the Balochistan اور اے جاگہ مردمانی قانون سازی کنگ بہ بیت سر۔ تو چیئرمین صاحب، دومی نیمگا انچو کہ ما گندیں کہ وھدے چیزے ماہ پیسر اے بل کہ استیں پاس کنگ بوتگا اسمبلی ءَ یا پارلیمنٹ ءَ، تو ہما سیاسی جماعت چو کہ نیشنل پارٹی ایں، جماعت اسلامی یا ادا اپوزیشن ءِ مستریں جماعت جمعیت علماء اسلام، فضل الرحمان گروپ، تو آ ٹائم ءَ کہ پاس بو یا چریشی ءَ پد ہمے جماعت کہ استاں بلوچستان ہائی کورٹ ءَ شتاں یا آنی بازیں تحفظات دیما اتکاں۔ تو بازیں سیاسی جماعت اسمبلی فلور ہم اے جواز پیش کتگا کہ مارا دگہ بلے دیگ بوتا و منظور دگہ وڑیا کنگ بوتا۔ تو اے ممکن ایں کہ ہمے سیاسی جماعت کہ آنی یک قانونی ٹیم، یک قانونی ماہرین موجود ایں، ایشی باوجود کہ استیں بل آ دورا پاس کنگ بوتگا و پدا کہ استیں اے ریورس بوتاں، اے بلوچستان ہائی کورٹ ءَ شتاں یا اے کیس عدالت ءَ بو، ایشی ءَ شما چہ پیم چارے؟ جناب عالی، من یک چیزے عرض کنگ لوٹاں، بلے منی خیال ءَ بکناں، آئی وجہ ایش ایں کہ اگر مکناں ہو ناانصافی بی۔ جی۔ فرض کر شما گوشگا کہ جمعیت علماء اسلام، نیشنل پارٹی یا جماعت اسلامی یا دیگر ہرچی کہ پارلیمان ءَ موجود بوتگاں، ایون پشتونخوا، تو ایشانی مردم ہا ٹائم ءَ کہ استے کنسنسس شو کرتگاں اور انو کہ استے آبجیکشن کنگاں۔ بنیادی سوال ہمیش ایں پولیٹیکل سرفیس ءَ کہ آ ہودا نشتگیں مردم، نمائندگی کنوکیں چیزے مردم کہ استے بالکل چیزاں چہ نابلد اور چیزے مردم جان بوجھ کر نابلد آں۔ تو ما فرض کن اے ٹائم ءَ واجہ ما یک مثال دیاں، بعض ٹائم سیلف اکاؤنٹیبلٹی ان پالیٹکس و باز زیادہ ضروری ہے۔ فرض کن آغا حسن بلوچ کہ استے وفاقی وزیر سائنس ٹیکنالوجی بی، بلے گوادر یونیورسٹی کہ استے لاہور ءَ آئی انوگریشن کنگ بی، یا بعض معاملات کہ استے ہا سادہ کنگ بی۔ یعنی پارلیمان ءِ سنگت درا موجود ہاں، بلے منی خیال ہے کہ استے اے چیزانی بیسک کانسیپٹ ختم بوتا کہ پروونشل اسمبلی بی، نیشنل اسمبلی یا سینیٹ۔ آ لیجسلیٹو باڈی ہے، آ کہ استے یک معتبرے، یک سیاسی مردمے معاملہ واسطہ نہ، بلے اگر سیاسی مردمے کہ تو کم از کم ہائی لیجسلیٹو پوزیشن ہمینکس مضبوط بہ بی کہ آئی سمجھ بوجھ کار بکن کہ ہر چیز من بنائینگوں، ہمے چیز آؤکیں وقتا ہما علاقہ، ہما مخلوق ءَ کہ من نمائندگی کنگا ہوں، آیانا فائدہ دا یا نقصان دا۔ اور بے خبریں مخلوق یک تو ایشاں کہ من سمجھاں کہ بے خبر نہ آں، اے جان بوجھ کر کے ہستیں اور ہم بعض چیزانی شاہا ہم بعض مفادات، بلکہ پولیٹیکل ہم، بلکہ پرسنل بعض چیزاں، بلے ما اے نیستیں کہ مطلب ہما سنگتانی سرا اسپیسیفائیڈ آبجیکشن کنگا نہ ہوں۔ فرض کن اے چیز سر پارلیمانی توکا موجود یک انچیں نمائندہ کہ آئی گوں ایکسکیوزے مہ بی۔ فرض کن اے ٹائم ءَ ڈاکٹر مالک ءَ گوں ہچ قسم ءِ ایکسکیوزے ممکن بوت نہ کن یا کہ ہستیں جناب عالی عوامی نیشنل پارٹی ءِ مردمانی گوں ایکسکیوزے بوت نہ کن اور مولانا ہدایت اللہ ہائی گوں ہم ایکسکیوزے نہ کہ ما آ ٹائم ءَ من چے سپورٹ کرتگاں۔ بہرحال گپ ایش ایں کہ ادا کمو ٹرانسپیرنسی اور نان ٹرانسپیرنٹ پوزیشن ءَ پالیٹکس ءَ چارگ ءِ ضرورت ہے۔ بہرحال حق بھی ہمیں نمائندہ جماعتانا کہ باقاعدہ وتی پروپوزل ءَ آفٹر کنسلٹیشن آف لیگل ایکسپرٹس آ کہ ہستیں پریزنٹ بکنن تاکہ تاریخ ءِ حصہ بہ بی کہ ہر جماعت ءِ سیاسی یا کہ ہستیں ہر وتی ہما شخصیت کہ پارلیمان ءَ نمائندہ حیثیت ءَ نندوک بوتہ ہائی پوزیشن چے، تو کم از کم اے باز بلائے حد ءَ تک یک ایمانداری و ٹرانسپیرنٹ پوزیشن بی گوں بلوچ عوام ءَ، گوں بلوچستان ءِ مخلوق ءَ کہ آئی لیجسلیشن کنوکیں مردم آئی بینیفٹ ءَ، آئی ویلفیئر ءَ، آئی نیشنل انٹرسٹ ءَ، آئی نیشنل ریسورسز آنی انٹرسٹ ءَ سیکیور بکناں۔ تو چیئرمین صاحب، انچو کہ ما گندیں کہ ایشی سرا جو ہستیں عمل درآمد اے مائنز اینڈ منرل ایکٹ سرا دارگ بوتا، اے دوبارہ اسمبلی ءَ پیش کنگ بی، تو بحیثیت ماہر قانون یا سینئر وکیل ما ترا اے جستا کنیں کہ 18ویں ترمیم موجود ہیں، 18ویں ترمیم ءِ تحت صوبہ یا پروونسز کہ ہستاں آ وتی وسائلانی جو ہستیں ملکیت ہمانیگیں، آ وتی وسائلانی سرا با اختیار آں۔ تو اے دوبارہ اسمبلی ءَ کہ آرگ بیت تو شما چے سرپد بے کہ آیا 18ویں ترمیم موجودگی ءَ مزید اپوزیشن اور حکومت چے اتفاق رائے کناں یا اے ایکٹ ءَ چے وڑا پاس کناں یا بحیثیت قانون دان شما چے سرپد بے، چے بوگ لوٹی ایشی حوالہ لیجسلیشن کہ ہستیں ایشی چنچو گنجائش موجود ہیں؟ واجہ 18ویں ترمیم ءِ موجودگی ءَ بازیں من گوشگا ہوں کہ intention of legislature even clear ہے نا، سبسٹینٹیولی کلیئر ہے کہ ہر چیز کسیں وسائل استاں اور آئینی پروسیجر، آئینی طریقہ استعمال درست موجود ہیں، بلے یک نوکیں ایکٹ آرگ ءِ مطلب یک کونسل کریئیٹ کنگ کہ آئی نام چی اسپیشل انویسٹمنٹ فیسیلیٹیشن کونسل ہے۔ مطلب ہا فیڈرل گورنمنٹ ءَ چہ کنیکٹ کنگ ءَ ہاں، یعنی انچیں یک ایکسٹینشن دیگ کہ ہا ہودا کسیں فیڈرل گورنمنٹ ءِ باقاعدہ ویٹو پاور ءِ خاطر آئی کسیں ہر ٹیما یک چیز یارا وتی اوپینین ءِ حساب ءَ دارگ ءِ خاطر کہ وائلیشن ءَ چہ دارگ بہ بی کہ ما لیجسلیشن پروسیس کنگ ءَ ہم گوشگ ءَ ہاں، ایشی سرا گپ ءِ و ضرورت گنجائش نیست ہیں۔ مطلب گورنمنٹ ءَ را اگر ایفیلیٹ کنگی ہے چے ءَ فیڈرل گورنمنٹ ءَ یا ادر پروونس، پدا گڑا کسے ما یک چیز زیادہ بہتر سمجھاں، گڑا کنسلٹیشن فورم کریئیٹ کنگی ہے، that must not have the power to veto the things here. So why should that be elected or selected from federal government? Why not from other provinces? تو یک انچے تمام صوبہانی واسطہ یک کنسنسس ڈیولپ کنگ بہ بی کہ ہر چے پاور ڈیلیگیٹ کنگ بوتگاں 18ویں ترمیم ءَ، تو ہما درستانی باقاعدہ یک فورم بہ بی، ایشانی کنسلٹیشن بہ بی، ہمانی کنسلٹیشن ءِ مناسبت ءَ اگر درست سمجھاں کہ 18ویں ترمیم ءِ رندا مزید لیجسلیشن اے بابت ءَ ضرورت ہے کہ آ پروونشل سبجیکٹ ءِ توکا انٹرپشن بکن یا کہ استے ہائی کنسلٹنسی اگر آ سمجھی کہ مطلب زیادہ ایکسپرٹیز آنی ضرورت ہے یا کنکورنٹ چونکہ لسٹ بوتا، ہمائی حساب کنسنسس ڈیولپ بوگا نہ، تو ہا مطلب with the agreement of four provinces empowered king be be consultation forum, چونکہ کونسل کریٹ کنگا ایں، گڑا درستانی یک فورم بہ بی کہ کنسنسس ءَ گوں دیما بروتے۔ تو اے پدا ہم ما سمجھا کہ 18ویں ترمیم تہا مداخلت ہے اور اے انچیں چیزیں کہ مطلب اوور رائڈنگ the laws یا ایبروگیشن آف the laws ایشی تہا رو۔ بہرحال ضرورت تو ایشی نہ ہے، باید گورنمنٹ کہ استے بعض چیزاں نا مائنیوٹلی لیگل ایمبٹ ءَ سمجھگ ءِ کوشش بکن اور بعض اپوزیشن و بعض سیاسی مفادات نا لیجسلیشن ءِ توکا زیادہ توجہ باید مدیاں۔ چیئرمین صاحب، ہمے متعلقہ دگہ یک اہم سوالے ما تئی دیما ایر کنیں، گڈی سوال ءَ۔ تو انچو کہ ما گندگا ایں کہ مائنز اینڈ منرل ءِ گپ بی تو ریکوڈک ءِ معاہدہ مئے دیما موجود ایں، ریکوڈک بیرک گولڈ کمپنی کہ استیں، آئی سرا کار کنگا ایں۔ تو قدوس بزنجو صاحب ءِ دور حکومت ءَ ما دیستگا کہ یک معاہدہ بوتگا، تو گوشگ بوتگا کہ 50% کہ استیں کمپنی با، 25 صوبہ ءِ اور 25 کہ استیں فیڈرل حکومت ءِ۔ تو بنیادی طور ءَ اے گپ دیما اتکا کہ بلوچستان ءِ یا پروونس ءِ 25 کہ استیں، دگہ 15% کمپنی بارت ایں۔ تو 18ویں ترمیم موجود ایں، تو 18ویں ترمیم ءِ تحت آیا صوبہ کہ استیں، آیا گیشاں چہ گیش نہ رسی یا ہما پرسنٹیج صوبہ ءِ کاٹگا ایں، کمپنی وفاق ءِ آ پرسنٹیج مزوری، ایشی ءَ شما چہ پیم چارے؟ اولی گپ ایشی سر پدا ڈسپیوٹڈ بی، بچار پاورز اگر فیڈرل اگوں ریکوڈک ءِ باں اور کمیونیکیشن، پروفیشنلزم یا پروفیشنل ٹیکنیکلی معاملات اودا ڈیل کنگ باں تو صوبہ ءِ پدا یک حیثیت نہ۔ ہا، شمارا یاد ہے کہ مطلب گوشاں وقت یک کانسٹیٹیوشنل مارشل لا بی نا، کہ suspension of constitution, setting aside the constitution, پدا یک لفظ استعمال کنگ بی، سیٹ ان ابیئنس۔ اے کہ استیں، اے ٹائما 18ویں ترمیما سیٹ ان ابیئنس کنگا آیاں۔ اور ما پدا گوشگا ایں کہ فرض کن، اگر ما مثال زیادہ دورا نہ رواں، ما صرف امریکن کانسٹیٹیوشن ءِ یک مثال ءَ بزوراں کہ امریکن کانسٹیٹیوشن گارنٹی دا کہ ہر کجام اسٹیٹ ءَ ہرچی وسائل یعنی وسیلہ پیدا بی، آ شروع ءَ ہما مخلوق ءِ سرا انویسٹ بی، آئی ءَ چہ بچی پدا ایڈجیسنٹ اسٹیٹ ءَ، پدا گڑا کسے فیڈریشن ءَ رو تاکہ فیڈریشن وتھ کنسلٹیشن آف اسٹیٹس اے ڈیسیژن بزوری کہ کجام کمزور ءَ آئی سرا اپلائی بکن۔ نو سوال ایش ایں کہ ادا وا معاملہ ہما شیر ءِ شکار ایں نا کہ درستیں حصہ ہائی آں۔ تو بہرحال من اے گوشگ ءَ آں کہ اگرچہ ہر قانون ءِ ریٹروسپیکٹو افیکٹ نہ، بلے ریٹروسپیکٹو افیکٹ نہ بوگ ءِ ہرگز مطلب ایش نہ کہ یک قانون دومی قانون ءَ را اوور رائڈ بکن، یک ایفیلیشن کریٹ کن، یک کوگننٹ رائٹ کریٹ کن، اودا کہ پدا مطلب زیادہ ایکسپرٹیز اودا کنگ بہ۔ ما محسوس کنگ ءَ آں کہ provinces must be empowered to deal all whatever the national or international contacts are. تو ایشی تہا منی خیال ءَ دو رائے نہ، بلے فیڈرل گورنمنٹ اگر زیادہ وترا عالم فاضل سمجھگا ایں، ایکسپرٹ سمجھگا ایں، یعنی ہیومن ریسورس ایشانی گوں ہستاں یا کمیونیکیشن ایشانی گوں بوتہ، بلے گپ ایش ایں کہ پدا یک قسم چی اجارہ داری ہمیں تو ایشو ہے ملک کی تہا کہ ہر چیز کہ ہستیں وداؤٹ کنسلٹیشن، وداؤٹ اینی انٹیمیشن اور وتھ فورس اپلائی کنگ بی اور کمیونیکیشن لیول ڈفرنٹ باں۔ تو ما ہمیں گوشاں کہ یہ بالکل ایشی ضرورت نیست کہ اور باید ریکوڈک کہ ہستیں فیڈرل گورنمنٹ ءَ، فیڈرل گورنمنٹ ءِ وتی حصہ انتہائی زیادہ کم بہ بیت، چیا کہ فیڈرل گورنمنٹ مرچی ءَ تک چوشیں مثال مارا گو نہ کہ فیڈرل گورنمنٹ ءَ یک پروونس ءَ را باقاعدہ ہما جاگہ ءَ سپورٹ کرتا کہ ہاودا آئی اکنامک پوزیشن کمزور ایں۔ بہرحال فیڈرل گورنمنٹ ہما فیڈرل ٹیریٹری ءَ تک اگر سرکمفیرنس ءِ تہا بند کنگ بہ بیت زیادہ مناسب ہے۔ ادروائز منی خیال ہے اے ایشو کہ استیں صرف پولیٹیکل ہی نہ ہے بلکہ نیشنل ہے اور پدا اے ریسورسز آنی اور پدا شما زانے کہ ریسورسز آنی بابت ءَ مرچی پریکٹیکل امپلیمنٹیشن اور پریکٹیکلٹی چے تو ایون ٹرانسپورٹیشن ءَ تک پاسیبل نہ ہے اے ایریا ءِ توکا۔ تو ما اے گوشگ ءَ ہاں قانون کہ استیں ایشی ہچ گنجائش نیستیں کہ ہاودا کہ استیں فیڈرل ءَ گوں املگمیٹ کنگ بہ بی، تاکہ ما گوشاں کہ سیپریٹ ہم پاورز پروونس ہے تو powers of the province must be considered separately. ٹھیک ہے، باز باز منت وار چیئرمین صاحب، تو وت کشت مراگش ہوار بوتے۔ مڑدار چاروکا چیئرمین آصف بلوچ صاحب سینئر رہنما ءُ سینئر وکیل انچو گپ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ 18ویں ترمیم ءَ پد مائنز اینڈ منرل ایکٹ کہ استیں، آئی ءِ کاسیں گنجائش موجود نہیں اور صوبہ کہ استیں وتی وسائل سرا با اختیار، بلے ایشی باوجود کہ استیں قانون سازی سرا کنگ بوتا اور پیچیدہ جوڑ کنگ بوگا ہیں۔ بریک ءِ زور پدا شمئے خدمت ءَ ساڑی بیں، گیشیں گپ تران کنیں۔